داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2023-يىل 5-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىدىكى شەنبە، ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى شۇنداق. نېمە دېدۇق؟ 20-ئەسىرنىڭ 90-يىللىرىغا ۋاقتىدا پارس قولتۇق ئۇرۇشىغا شاھىت بولدۇق. كېيىن كوسوۋو ئۇرۇشىغا شاھىت بولدۇق. ئامېرىكىنىڭ ھاۋا ئارمىيەسى دۇنيانى چۆچۈتكەن قۇدرەتلىك ئىقتىدارىنى نامايان قىلدى. ئامېرىكا باشچىلىقىدىكى ناتو كوسوۋودا غەلىبە قىلدى. قۇرۇقلۇق ئارمىيەسىنى ئىشقا سالمىدى. پەقەتلا ھاۋا ئارمىيەسىنى ئىشقا سالدى ئامېرىكا. پارس قولتۇقىدىكى ئۇرۇشتا ئامېرىكا ھاۋا ئارمىيەسى بىر ئايدىن ئارتۇق بومباردىمان قىلىش ئارقىلىق ئىراقنىڭ ھەربىي كۈچىنى پارالىچ قىلىپ قويدى. ئىراقتا كوسوۋودا ئۇرۇش قىلغاندا ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيەسىنى ئىشقا سالمىدى. بەلكى ئالاھىدە قىسىملار، كىچىك گۇرۇپپىلار ۋە شۇ يەرلىك قارشىلىق كۆرسەتكۈچىلەرنى، قوراللىق قارشىلىق كۆرسەتكۈچىلەرنى ئىشقا سالدى، ئۇلارنى قوللىدى. كوسوۋودا كوسوۋو ئۇرۇشى ئازادلىق ئارمىيەسى بار ئىدى. ئىراقنىڭ شىمالىدا كۇردىستان قوراللىقلىرى بار ئىدى. كېيىن ئافغانىستاندا شىمالدىكى مىلىتارىستلار بار ئىدى. بۇ شۇ يەرلىك قوراللىق قارشىلىق كۆرسەتكۈچىلەرنىڭ مەۋجۇتلۇقى دۈشمەن كۈچلەرنىڭ ئالدى-ئارقىدىن ئىسكەنجىگە ئېلىپ، ھېچ ئىش قىلغىلى قويمايتتى. مەن مۇنداق ھېسابلايمەن، دەيدۇ ئوبزورچى شىشەن ئەپەندى ئوبزورىدا. بۇ دەل جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلغاندا دۇچ كېلىدىغان مۇقىمسىز ئامىللاردۇر. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلىسا، ئامېرىكا قانچىلىك ئارىلىشىدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى بىلەلمەيۋاتىدۇ. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى ياپونىيە ئوكىناۋادىكى ئامېرىكىنىڭ ھەربىي بازىسىغا ئاۋۋال ھۇجۇم قىلىدىغان بولسا، ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەن بوغۇزى ئۇرۇشىغا پۈتۈنلەي ئارىلىشىشى مۇقەررەر بولىدۇ. ئەگەر جۇڭگو ئارمىيەسى ئوكىناۋادىكى ئامېرىكا، ياپونىيە ئارمىيەسىگە ھۇجۇم قىلمىسا، ئامېرىكا ئارمىيەسى ئۇرۇشقا تۇيۇقسىز قاتنىشىدىغان بولسا، تەيۋەن بوغۇزى ئۇرۇشىغا كەلگۈسىدە، مەسىلەن، ئامېرىكا تۇيۇقسىز قاتنىشىدىغان بولسا، جۇڭگو ئارمىيەسى مەغلۇپ بولۇپلا قالماي، بەلكى ئىنتايىن ئېغىر زىيان تارتىدۇ. مەن بۇرۇن ئامېرىكىنىڭ تەيۋەن بوغۇزى ئۇرۇشى توغرىسىدا يېزىلغان بىر پارچە دوكلاتىنى كۆرگەن ئىدىم، دەيدۇ ئوبزورچى شىشەن ماقالىسىنى داۋاملاشتۇرۇپ ۋە مۇنداق يازىدۇ. بۇ دوكلات مۇنداق ھېسابلايدۇ. جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، ئامېرىكا چوقۇم ئارىلىشىدۇ. ئۇنداق بولمايدىكەن، ئامېرىكا دەۋرى ئاخىرلىشىدۇ. ئەگەر ئامېرىكا ئۇرۇشقا ئارىلىشىدىغان بولسا، ئاسىيا ئاساسىي جەھەتتىن ئۈچ خىل ئىستراتېگىيەلىك تاللاشقا دۇچ كېلىدۇ. تەيۋەننى قوغداپلا تۇرىدۇ ياكى قىسمەن ئۇرۇش قىلىدۇ ۋە ياكى ئومۇميۈزلۈك ئۇرۇش قىلىدۇ. بۇ ئامېرىكىنىڭ تاللىشى ئىكەن، شىشەننىڭ ئوبزورىدا. تەيۋەن بوغۇزى ئۇرۇشى توغرىسىدا تەييارلانغان دوكلاتتا مۇنداق دېيىلدى: ئومۇميۈزلۈك ئۇرۇش قىلىش كېرەك. تاكتىكا جەھەتتە يەنە بىر نەچچە تاللاش بار. ئۇنىڭ بىرىنچىسى، جۇڭگوغا قۇرۇقلۇق ئارمىيە ئەۋەتمەسلىك كېرەك. ھاۋا ئارمىيەسى بىلەن جۇڭگو كومپارتىيەسىگە ئومۇميۈزلۈك ھۇجۇم قوزغاش كېرەك. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم ئىش جۇڭگونىڭ غەربىي قىسمىدا قوراللىق قارشىلىق كۆرسىتىش كۈچلىرىنى قۇرۇپ چىقىش كېرەك، دەيدۇ ئوبزورچى شىشەن ئەپەندى. ئوچۇق ئېيتساق، دەيدۇ ئوبزورچى شىشەن ئەپەندى، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ۋە تىبەتتە قوراللىق قارشىلىق كۆرسەتكۈچى تەشكىلاتلارنى قۇرۇپ چىقىش كېرەك. بىز سۆزلەپ شۇ يەرگە كەلگەندە، دەيدۇ ئوبزورچى شىشەن ئەپەندى، يەنە ئەركىن رۇسىيە ھەربىي تەشكىلاتىنى ئويلاپ قالدىم. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.